السلام علیکم دوستو زادی تے یوٹیوب چینل فیاض سنگ افیشل مہم احمد ایاز تے سویرے سویرے اساں جمعہ دی تیاری کرتے باہر نکل آیا روڈ تے تے ماشاءاللہ جی جمعہ پڑھن ویندے پئے ہیں حرم شریف مسجد نبوی تے کئی ٹیکسی گروپ ویندے ہیں ٹیکسی تے پھر ویندی ہیں مسجد نبوی ٹیکسی آ گئی جی تساں جڈاں وی سفر کیتا کرو پہلے کرایہ مکا کرو تے میں پہلے کرایہ مکایا مول کرایہ مک چکے تے اوں آ کے آ جا بیٹھ جا بانجے ریال دینا اس کو پان تو نہیں بولنے آتے لیکن وہ بولتے ہیں بانجے ریال ماشاء اللہ جی ہوں زمانہ تو ٹھیک ہی ہے ماشاء اللہ جی ماشاء اللہ مسجد نبوی کی طرف جا رہے ہیں ہم سامنے تو آپ کو مینار نظر آتے پی اسنی تو آپ کو میں زوم کرتے نکل لینا ماشاء اللہ جی سامنے دیکھو مسجد نبوی کے مینار مدینہ کا شہر ماشاء اللہ جی بہت زیادہ عوام ہے مسجد نبوی جمعہ پڑھن ایک گھنٹہ پہلے اتنا پہنچ گئے سے تو ہن دیتے ہیں جو اندر جگہ ملتی ہے یا نہیں ملتی ماشاء اللہ عوام تو بہت زیادہ ہے راستہ دے دے آڈی ٹرانزٹ آتی بھی ہے ماشاء اللہ جی عوام تو بہت زیادہ رہتی بھی ہے بہت زیادہ ایک گھنٹہ پہلے اتنا زیادہ عوام ہے ماشاء اللہ جی ماشاء اللہ جی حضور پاک کو سلام کر کے باہر آ گئے ہیں آپ سوچ رہے ہوں گے کہ آپ دکھا رہے ہیں لیکن آپ کی آنکھیں بند ہیں
और ही नहीं जा रही थी। दिल तो कह रहा था कि आंखें मूड के चला थी और सूरज भी सामने था। माशाल्लाह माशाल्लाह जी जुमा पढ़ की वजह से अब पानी की वजह से आखिरी बार रोज़ा रसूल को देखने चलते हैं। आज लगता है सोकल खुजरा भी है, टैक्सी नहीं मिलती, मेरे को तो शक ही है बंद आए। किधर जा रही है? सोकल खुजरा नहीं जाएगी। मैंने तो लगता है टैक्सी आज नहीं मिलने, तो दे दें वाला भी। हाँ सोकल खुजरा काम फलोस बांजर यार इन्ना को सिद्ध है पांच तक नहीं खाना आंदे बांजर आला दिन वाला आ तू।